السلام علیکم دوستو، سڄݨو، بھراوو، وسیب واسیو۔ سوہݨا سئیں، اڄ تہاݙی خدمت اچ شاکر شجاع آبادی صاحب دا ہک حمدیہ ݙوہڑا گھن کے حاضر تھئے ہیں۔ سݨسو، دوستیں نال وی شیئر کریسو۔ شاکر صاحب فرمیندن سئیں کہ آدم دی مٹی بھا کوں مل، ول آب ہوا کوں مل آئی ہے۔ آدم دی مٹی بھا کوں مل، ول آب ہوا کوں مل آئی ہے۔ اݨ ݙٹھی سخت سزا ٹکری، کہیں خیر جزا کوں مل آئی ہے۔ جتھ کتھ وی ہئی بس ہک دی ہئی، ہر حمد ثنا کوں مل آئی ہے۔ بھانویں اکھ شاکر نئیں ݙیکھ سڳی، میݙی سوچ خدا کوں مل آئی ہے۔ بھانویں اکھ شاکر نئیں ݙیکھ سڳی، میݙی سوچ خدا کوں مل آئی ہے۔ آدم دی مٹی بھا کوں مل، ول آب ہوا کوں مل آئی ہے۔ ٻہوں شکریہ سوہݨا سئیں، کمال مہربانی، دوستیں نال شیئر کریسو ایں کلام کوں۔ اجازت گھندے ہیں، دعائیں اچ یاد رکھیسو۔ اللہ پاک تہاکوں، سارے وسیب کوں اپݨے حفظ و امان اچ رکھے۔ رب سوہݨے دے حوالے سئیں۔